السلام علیکم پیارے دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لیہ دا غریب، میں تہاݙا دوست حاجی محمد۔ اے ہندوانہ لݙے نہ کھڑے منیر بلوچ، میرانی بلوچ۔ اے میری شاہ زور بھری کھڑی ہے۔ ایتھوں واڑی چا کے آندے کھڑے ہن مزدور۔ اے ݙیہدے پئے وے گٹو چا کے آندا پئے۔ اے میرا دوست ہے آفتاب، کوٹ سلطان دا ہے۔ اے وی اپݨی شاہ زور ساݙے نال لئی پئے منتھلی تے۔ اے بھائی، اے ہے کاشی پرو چودھری 120 چاک دا۔ اے ہے گدارا چھور، مزدور ہے۔ اے لوڈنگ کریندا ہے۔ اے ایندے مزدور ہن۔ اے کاشی دی گݙی لوڈ تھیندی کھڑی ہے۔ اڄ ست گݙیاں اساں لوڈ کریندے پئے ہیں۔ دول آلا سݙوائی ٻیٹھے ہیں، جھمراں لیندے پئے ہیں اڄ۔ دول آلا اتھاں چاچا جمعہ ٻیٹھا ہے، اڄ تہاکوں جھمراں ݙکھیندے پئے ہیں۔ اے تہاکوں منیر نال۔ اے بھائی جان، اے ݙیہدے پئے وے، اے منیر بلوچ ہے، میرانی بلوچ، ایندا سامݨے اوں بند اتے گھر ہے۔ ماشاءاللہ اچھے گھر دا کھاوݨ پیوݨ آلا ہے۔ اور اے کم از کم 120، 30 کلہ رقبہ وہی پئے اپݨی دی، یعنی کہ یا زمین رقبہ ہے تقریباً کوئی 13، 14 کلے۔ ایویں منیر نا؟ جی، جی۔ ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اڄ ست گݙیاں ویندیاں پئین، ماشاءاللہ۔ جی، ماشاءاللہ۔ اڄ دول آلے سݙوائی ٻیٹھے وے، کیڑھی خوشی ہے؟ سارا 200 روپیہ کرایہ ودھایا وے، تاں۔ بایا ٻیٹھے سئیاں، او تہاݙی کرایہ دی خوشی سݙائی کھڑے، تاں خوشی ہے، ساݙے کول 200 ویندا پئے۔ نہیں، ساکوں تاں خوشی، اللہ تہاکوں درے ݙیسی۔ اے بھائی، اے ساݙا دوست، ایندی شاہ زور ہے، مہر سلیم اختر کلاسرے دی شاہ زور چلیندا ہے۔ اے ایندا بھتریجا آیا کھڑا ہے منیر دا۔ چاہ چاہی ودے شاید ڈرائیور واسطے۔ چاہ چاہ، ہلو! اے سے دول آلا آ ڳیا۔ گݙی جیت ڳئی ہے۔ اے بھائی جان، اے بلوچاں دے گھروں چاہ آئی ہے۔ اے چاہ پیندے پئے ہیں، ڈرائیوراں واسطے سپیشل آئی ہے۔ او کاشی دی گݙی بھری کھڑی، اوندے توں پچھاں میݙی گݙی بھری کھڑی۔ اے سامݨے جیڑھی گݙی ݙسدی پئی ہے تہاکوں، سامݨے والی گݙی جیڑھی ݙسدی پئی ہے، اے مہر سلیم اختر کلاسرے دی ہے، ٻئیاں ترائے گݙیاں آندیاں پئین۔ تے ماشاءاللہ اڄ ست گݙیاں بھریندے پئے ہیں۔ ایں بندے دی 40 کلہ واڑی ہے، اے منیر دی۔ اے جیڑھا منیر کھڑے۔ اتھاں جیڑھا بندہ آئے ہندوانہ گھن کے ڳئے، یعنی کہ خالی کہیں کوں نہیں ولایا۔ ماشاءاللہ، اللہ درے ݙیوس۔ اے چاچا جمعہ ہے، دول آلا۔ چاچا جمعہ، کیا حال ہے؟ خیر ہے، اللہ دا کرم۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعائیں کریندے۔ اے ٻا لوکاں دی وجہ دے وچ کݙی اپݨی وجہ ہی وے؟ اپݨی کٹی کھڑے ہیں جی۔ اچھا۔ ہاں۔ اچھا، اپݨی ہݨ کٹݨ جوڳے ہی وے؟ جی، جی، حال ہے۔ گھوڑا پاݨی لوڑھ ڳیا۔ ہاں۔ ٻڈھڑے جو تھی ڳئے ہیں، تہوں نکڑا ہی چھوڑ۔ ہاں۔ ٹپ ٹپ ڳیا ٹپڑی توں، یار رسائی ودے ہیں، ساوے دھݨے دی چٹݨی۔ آہا، خیرو۔ او اساں لیے وال، ساݙا یار لیے وال۔ خیرو۔ او یار چنڳے لڳے دے، یار چنڳے لڳے دے، یاراں دے نال۔ اساں لیے وال، اساں لیے وال۔ او یاری نی تروڑیندے کدے لڳ کے۔ او پکی پکی یاری لئیے، پکی پکی یاری لئیے۔ کھڑ۔ رنگ لیسی، رنگ۔ اللہ، اللہ، دعا منگ پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، یا محمد، یا علی، یا حسن، یا حسین، فاطمہ زہرا، 12 امام حسین، میرا اللہ، انہاں کوں کھٹوا میرے مالک خالقا، رنگ لاویں، لائے سجائے کریں میرا اللہ۔ اللہ آمین۔ ہر دی خیر تے ہر دا بھلا میرا مالک خالقا۔ آمین۔ میرا مالک خالقا، ہر مسلمان کوں اپݨے در تے آوݨ توفیق عطا فرما۔ آمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان ربی ذی العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ آمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ نور اصحابہ اجمعین برحمتک یا رب۔ آمین۔ رنگ لا چھوڑ ذرا۔ انشاءاللہ۔ حیدر۔ تئیں تاں، تئیں تاں، تئیں بس ہوئے۔